مون کي 100 کان مٿي بخار آ. 100 ڊگري سمجهين ٿو؟ 100 ڊگري کان مٿي بخار آ ۽ شيرو جي زال کي ڏيان اڄ مون کان باٺيون به ڏاڍيون ڪپرايون. وري پڇاڙي ۾ هتي آيم، ڇورن مون کي چيو هاڻي ڪنداسين شريف سان بس. مان به يار شريف تو چڪر ٿو. هن جي مان ماء کي ڏيان مٿو ٿو روئي. مان به يار شريف. ادا پوء شريف تون پنهنجي ڳالهه اڳتي ڪر. ٻڌي ڀا سو اتي ڪري آياسين بس مان وري ڪمند ۾ لڪي وڃي ڇڙا ٻه ڪمند جا کاڌا. اهو قاضي واري مون نه ها مدد قاضي ٻيو ڪمند مير واري ۾. مير واري ڪمند ۾. مير وارو تي ڪمند آهي ڪو ڪهڙا ڪمند مير جو. ڪيلن ۾ وياسين ٻه ٽي ڪيلا کاڌم. سو موٽي آيم ڀا شيرو صفا ائين باهه تي بيٺو. مان کي به گار ڏني زال تي ماء تي مان به چيم تنهنجي زال کي جان تون ڇا تي لن کاڌو آ. هائين شاباس. مان ته هڪڙي گار لايان ته به چڙيا جوان ٿي پيو سست ٻڌئي. واه واه. سست جيڏي مهل ٿيو ته مون کي چيائين مان ٻانهون ٿو ٻڌائين. مون چيو جان ڇڏ مان پنهنجن همراهن کان ٿو ڪپرايان. مان چيو وري جا آهي زال مان ڇو ڪپايان نوڪر ته ناهي آهي نه. پوء ٻروچ ۽ ٻه ٽي چانگ اسان 15 جريب چوهنو ڪپي آياسي، 10 جريب هتو ڪپياسي، 20 جريب ڪپياسي، پوء به هن جو معنيٰ شيرو جو پيٽ ڍؤ ڪونه ٿيو. اڃا ڪپيو. پوء ٽي بجي چاڙهيائين چانهه، پوء اسان مڙئي الاس منٿ سان پئي چانهه پيتوسي. ادا ها. ٻڌئي ڀا. ها. سو هاڻي اسان بس ڪئي اٿس، هاڻي صبح جو ويچاري ٿيندو ناڙ. ناڙ ڌنارن جي لاء آخري وارننگ بابا ناڙ ختم ٿي ويا. ناڙ هاڻي ختم آهن، بس صبح جو ڏهاڙو سڀ ڪنهن کي اچڻو پوندو ٻڌئي براء مهرباني اهو اسان جي وڏن تي ٿورو ڪن. سو سڀاڻي مال به ايندو اسان به اينداسين، باقي سڀاڻي معنيٰ فقط مير صاحب جي ڪيرڻي آهي. سمجھ ۾ ڳالهه اچي ٿي نه؟ ٺيڪ آ. ها اهو سڀاڻي ڪيرينداسين. اوڏهون واري ٿلهي واري. اها ڪپي آياسين. وري اهو ٿلهي ۾ معنيٰ ٻارو اڌ رهيل آ اهو شير محمد چيو روٽ هڻائيندو پاڻهي مالڪ. ها وري جان زال کي هيل اسان کي لڙايو ڏاڍو اٿئي پڇاڙي ۾. ڀلا هتان جا نار جعفري کائي ويا تان ڪاٿي هيو؟ اڙي جعفرين جو مڙئي نالو آ هنن ٻروچن ڀيلايا آهن قسم تي. هاڻي هڪ ٻئي تي بڪين ٿا. تون ڀلي اهو پريون ٻروچ بيٺو آهي نه پڇا ڪري ڏيندين. هو ٻيو ٻروچ وري منهنجو مٿو ويٺو پيو جيڪو روڄ راڙو ڪري پيو. انهي کان به پڇون ٿا. ها. ادا اسان جي اڄ ڦٽين جا ناڙ ختم ٿي ويا هي آخري ويلوگ آ انهي کان پوء ائين معنيٰ جي ويلوگ هوندا ڪچهري سچهري هونديون پر معنيٰ ڪٽ ڪٽاڙي وارو ۽ مزي وارو ڳائڻ وارو گهٽ هوندو اسان جي چينل کي فالو ڪجو باقي اڃا لوڪل مال جي باري ۾ هن کان پڇون ٿا ته ناڙ چئون ٿا. توهان کي ٻڌائيندو ته اسان سان لوڪل مال به گهڻا آهن. جعفرين جا نه آهن ٻيا آهن اهي وڏا وڏا سيٺيون آهن. ادا لوڪل مال آ حاجي بگن جو حاجي رمضان جو 20 ڍور آهن بگن جا 5 ٻڪريون اٿس ها 2 مينهون اٿس هڪ مينهن هڪ وڇ اٿس ڏهون 5 اٿس اهي گهڻا ٿي ويا؟ مان ڳڻيا ڪونه. ڳڻيا ڪونه نه. جيڪي 4 ڳئون آهن ان جا حاجي رمضان جا. اهو بگن جي ڳچي ۾ نه، بگن جا ٻڪريون ان جي ڳچي ۾ نه، شيرو جي ڳچي ۾ نه، ۽ رمضان جا معنيٰ مينهون، ڳئون، اهي وڇ، ڳئون، اهي سڀ معنيٰ هن جي حوالي هن حاجي پالڻ جي حوالي هن رمضان جا. ها ٻڌئي نه. اهي پيا ٿا چاريون ٿا، اهي سا چاري هي ڌنار اهي اٿو، اهي ڌنار آهن، اهي چارن ٿا پيا ٿا، هي ننڍڙا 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 اهي مال جهليندا آهن، ننڍڙا اهي سڀ ننڍڙا اهي مال جهليندا آهن، سڄو ڏينهن مال جو خيال ڪندا آهن. پوء هاڻي ستي ستي انهن کي چانهه جو ڏيندو آهي. هاڻي توهان جو ڇا فرمائش آهي، توهان وڌيڪ ٻڌايو اسان کي، ڇا ڪيون ڇا نه ڪيون اسان. ناڙ ختم ٿي ويا. ها. هاڻي جيئن چوين تون. ناڙ ختم ٿي ويا ته سڀاڻ ڪو اهو ٽڪر جو بانٺ وٺنداسين. ها بقايو پوء وري مال ٻال ٻڌنداسين پس پنهنجو گهر. منهن جو لپڙو سڀ ڪو پنهنجي گهر اڇريندس وري پوء مال ٻال کي شاخ تي آڻي پاڻي ٻاڻي پياري ها وري ٻڌنداسين بس. بس ادا اهي تان لک ٿورا ٿيا. جي. ادا هي لوڪل مال جي باري ۾ ٻڌائين اگر رهجي ويو ٿورو فون اچي ويو تان کي وڊيو ڪيئن لڳو اسان جي آخري ڌنارن جو آخري انٽرويو مهرباني. او حيدر او حيدر ڪتي وانگر ڀونڪي ٿو. حاجي وقار اڄ تاڻي هڪ به ڦاٽي کي به ڌڪ ناهي اڄ اچي قبر ۽ اسان سان اوڙ هڪڙو سڄي زندگي پالو ۽ امتياز مال چاريس ۽ حاجي بگن جو. شيرو مال چاريو آ. ٻيو ماني ٽڪر ايندو هو ته کائيندو هيو. ڪڏهن مڇي ڪڏهن مرغي ايندو هو ته کائيندو هيو. روح سان. ٻڌو نه روح سان باقاعده کائيندو هيو. روح سان. روح سان. روح سان کائيندو هو ڇا؟ اڙي هيڏي ڇو؟ توهان جو مال نٿا چارن ڇا؟ نه يار. اڃا ڪرناڙو ڪپجي ويو. ها. ها. ها چئو. ڪرناڙو نه اچن. اڄ ناڙا آخري. سڀاڻي مال وارن کي اطلاع ٿو ڪجي ته هتي نه اچن مال ڪاهي، ڇو ته پر اڪيلو آ، هيڏو ڪمند به ٺلهو وڍي جو. سڀاڻي ڀيل ٿيندو. سڀاڻي مال ڪاهي نه اچن. ويري سوري. ٻانهون ٻڌي عرض ٿا ڪيون، مال ڪاهي نه اچن. گنج ٿيو ٿي. هاڻي وري پرو مانڊ ٿا ڏيون. هڪ مانڊ کان ڏهه سگهندا آهيو تڏهن مانڊ وڍجي ٿو. وقار وقار جو ڀر وقار جو. وقار جو سڄو ٿي ڀر. اڄ مان ڀريان. ميان صاحب. ميان صاحب.